बाबाए यसने उस्ताद अली मदद बाए कंपोज एतुम हंगले बुरुशास की जबाने मशहूर शायर गुलकार नोमान मजीद नोमाने गिरमीनु गुतर शैली कराव मेहराजुद्दीन गफराने छरले मुगल स्टूडियो चटोर खंसुम मिस्तुमले चे शुक्रिया
جه اسه مستن دمیا مهر گندی جه اسه مستن دمیا مهر گندی للت دو کو گلو گلشن میمین للت دو کو گلو گلشن میمین ملال من به چولنی بکا دیا جا ملال گمن بے چولنی بکا دیا جا دوہن ارن سے غسن گنمی مینمی دوہن ارن سے غسن گنمی مینمی رو دکے کسا نتوشکم ہنمی مینمی پائن چھن بارلے نو کسٹک چھنمی مینمی پائن چھن بارلے نو کسٹک چھنمی مینمی ناسور منی جا زخم منی اکن چن چن ناسور منی جا زخم منی اکن چن چن نو مان آنے بھائی نسل اخکن می مین می نو مان آنے بھائی نسل اخکن می مین می رو دو کے کسا نتوشکم ہن می مین می پائن چن بارلے No kastak chan mi mayanmi Pain chan barule No kastak chan mi mayanmi